Hi friends, welcome to Global Knowledge Academy. Today my topic is English tenses. Now we will discuss about tenses. So don't forget to subscribe to my YouTube channel. Now what is tense? टेंस क्या है? टेंस लतीनी ज़बान के लफ्ज़ टेम्पस से बना है। इसका मतलब है टाइम यानी वक़्त और ज़माना, काम के वक़्त को दिखाता है। इंग्लिश में टेंसेस यानी ज़माने 3 होते हैं: प्रेजेंट, हाल, पास्ट, माजी एंड फ्यूचर और मुस्तकबिल। इन तीनों किस्मों के मज़ीद 4 अक़साम हैं। इन तमाम को इंशाल्लाह एक एक करके तफसील से पढ़ेंगे, लेकिन इससे पहले मैं प्रोनाउंस यानी ज़मायर में से पर्सनल प्रोनाउंस ज़मायर शख़्सी को रिवाइज़ करवाना चाहती हूँ। पर्सनल प्रोनाउंस यानी ज़मायर शख़्सी की 3 अक़साम हैं। पहली किस्म है फ़र्स्ट पर्सन, जिसको मुतकल्लिम कहते हैं, और दूसरी किस्म है सेकंड पर्सन, जिसे मुखातिब या हाजिर कहते हैं, जबकि तीसरी किस्म है थर्ड पर्सन, जिसे गायब कहते हैं। इंग्लिश लैंग्वेज में वर्ब यानी फ़ेल के टोटली कितने अक़साम हैं? बनावट के लिहाज से वर्ब की 3 अक़साम हैं। पहली किस्म है फर्स्ट फॉर्म, जैसे गो, ईट या सिंग, जबकि दूसरी किस्म है सेकंड फॉर्म, जैसे वेंट यानी गो की दूसरी फॉर्म, और ईट की एट, सिंग की सेंग। तीसरी किस्म है थर्ड फॉर्म, गो की गन, ईट की ईटन, सिंग की संग है। टेंस की टोटली 4 हालतें हैं, जबकि बुनियादी 3 हैं। पहली हालत है इंडिफिनिट। इसमें वर्ब की पहली फॉर्म अमूमन यूज़ होती है, यानी बेस फॉर्म, जैसे गो, ईट, सिंग। और दूसरी हालत है कंटिन्यूअस। इसका मतलब है जारी। इसमें प्रेजेंट पार्टिसिपल यानी ING यूज़ होती है, जैसे गोइंग, ईटिंग, सिंगिंग। जबकि तीसरी किस्म है परफेक्ट। इसका मतलब है मुकम्मल होना। इसमें पास्ट पार्टिसिपल यानी थर्ड फॉर्म यूज़ होती है, जैसे गन, ईटन, संग। प्रेजेंट इंडिफिनिट टेंस। फ़िलहाल मुतलक। मुतलक का मतलब है गैर मशरूत, लामहदूद यानी असली। रोज़मर्रा के कामों या हक़ाइक़ को बयान करने के लिए प्रेजेंट इंडिफिनिट यूज़ होता है। ये वो फ़ेल है जिसमें काम का करना या होना मौजूदा ज़माने में पाया जाए। प्रेजेंट इंडिफिनिट टेंस बनाने का तरीका: थर्ड पर्सन सिंगुलर यानी वाहिद गायब, जैसे ही, शी, इट या नेम, प्लस एस या ES, प्लस फर्स्ट फॉर्म यानी पहली फॉर्म लगाई जाती है आखिर में। अगर कोई फ़ेल एस, CH, SH, X या O पर ख़त्म हो तो आखिर में ES लगाएं, वरना S का इजाफ़ा करें, जैसे गो से गोज़, वॉश से वॉशज़, वॉच से वॉचज़। इस तरह चलते जाएं। गो के आखिर में O है, वॉश के आखिर में SH, जबकि वॉच के आखिर में CH है, इसलिए इनके साथ ES का इजाफ़ा किया है। जिनके आखिर में ये अल्फाज नहीं, उनके साथ जस्ट S का इजाफ़ा करें, जैसे लाइक से लाइक्स, सिंग से सिंग्स। प्रेजेंट इंडिफिनिट टेंस में प्लरल सब्जेक्ट्स जो हैं, यानी जमा सब्जेक्ट्स, जैसे वी, यू और दे या आई के साथ फ़ेल की पहली फॉर्म फर्स्ट फॉर्म लगाई जाती है, और इनके साथ एस या ES का इजाफ़ा नहीं करते। प्रेजेंट इंडिफिनिट टेंस उर्दू फ़िक्रे के आखिर में ता है, ती है,
تھا، ہوتے ہیں وغیرہ آتے ہیں۔ پاسٹ انڈیفینٹ ٹینس، فعل ماضی مطلق، وہ فعل وہ کام جس میں کام کا کرنا یا ہونا گزرے ہوئے زمانے میں پایا جائے، یعنی ماضی میں پایا جائے، فعل ماضی مطلق کہلاتا ہے۔ پاسٹ انڈیفینٹ ٹینس میں فرسٹ، سیکنڈ اینڈ تھرڈ پرسن کے ساتھ ورب کی سیکنڈ فارم یوز کی جاتی ہے، یعنی متکلم حاضر اور غائب کے ساتھ فعل کی دوسری فارم استعمال ہوتی ہے، اور ان کے اردو کے فقرے کے آخر میں الف یا نون چھوٹی اور بڑی آتا ہے۔ فیوچر انڈیفینٹ ٹینس، فعل ماضی مطلق، مستقبل میں کسی بھی کام کے کرنے یا ہونے کی نشاندہی کرتا ہے۔ فرسٹ پرسن کے ساتھ شیل اور ورب کی پہلی فارم لگائی جاتی ہے، یعنی متکلم کے ساتھ شیل اور اس کے بعد فعل کی پہلی فارم استعمال کی جاتی ہے۔ سیکنڈ اور تھرڈ پرسن کے ساتھ ویل اور فعل کی پہلی فارم، یعنی حاضر اور غائب کے ساتھ ویل اور اس کے بعد فعل کی پہلی فارم لگائی جاتی ہے۔ فیوچر انڈیفینٹ ٹینس کے آخر میں، اردو کے فقرے کے آخر میں گا، گے، گی وغیرہ آتا ہے۔ ایگزامپلز: پریزنٹ انڈیفینٹ ٹینس، ہی، شی، اٹ، سعید سنگس، آئی، وی، یو، دے سنگ اے سانگ۔ پاسٹ انڈیفینٹ ٹینس، ہی، شی، اٹ، آئی، وی، یو، دے سینگ اے سانگ۔ فیوچر انڈیفینٹ ٹینس، فرسٹ پرسن، آئی، وی شیل سنگ اے سانگ۔ سیکنڈ اینڈ تھرڈ پرسن، ہی، شی، اٹ، یو ول سنگ اے سانگ۔ نیگیٹو سینٹینسز، پریزنٹ انڈیفینٹ ٹینس، تھرڈ سنگولر پرسن کے ساتھ ڈز ناٹ اور پھر ورب کی فرسٹ فارم لگائی جاتی ہے۔ پریزنٹ انڈیفینٹ ٹینس میں فعل کے ساتھ ایس یا ای ایس کا اضافہ نہیں کرتے۔ آئی، وی، یو، دے کے ساتھ ڈو ناٹ اور پھر ورب کی فرسٹ فارم لگائی جاتی ہے۔ پاسٹ انڈیفینٹ ٹینس کے نیگیٹو، فرسٹ، سیکنڈ اینڈ تھرڈ پرسن کے ساتھ ڈیڈ ناٹ، یعنی متکلم مخاطب اور غائب کے ساتھ ڈیڈ ناٹ اور پھر ورب کی پہلی فارم لگائی جاتی ہے۔ چونکہ پاسٹ انڈیفینٹ کے نیگیٹو سینٹینس میں سیکنڈ فارم کی رول ختم ہو جاتی ہے۔ فیوچر انڈیفینٹ ٹینس، فرسٹ پرسن یعنی متکلم کے ساتھ شیل اور پھر ناٹ لگائی جاتی ہے، جبکہ سیکنڈ اور تھرڈ پرسن کے ساتھ یعنی مخاطب اور غائب کے ساتھ ویل اور پھر ناٹ لگائی جاتی ہے۔ ایگزامپلز آف نیگیٹو سینٹینسز: پریزنٹ انڈیفینٹ ٹینس، تھرڈ سنگولر پرسن ڈز ناٹ، ہی، شی، اٹ ڈز ناٹ سنگ اے سانگ۔ آئی، وی، یو، دے ڈونٹ سنگ اے سانگ۔ پاسٹ انڈیفینٹ ٹینس، فرسٹ، سیکنڈ اینڈ تھرڈ، متکلم مخاطب غائب، ڈیڈنٹ سنگ اے سانگ۔ فیوچر انڈیفینٹ ٹینس، فرسٹ پرسن، آئی، وی شیل ناٹ سنگ اے سانگ۔ سیکنڈ اینڈ تھرڈ پرسن ول ناٹ سنگ اے سانگ۔ انٹروگیٹو اور سوالیہ جملے: پریزنٹ انڈیفینٹ ٹینس، فقرے کے شروع میں ڈز، پھر فرسٹ سنگولر پرسن یعنی واحد غائب، پھر ورب کی فرسٹ فارم اور پھر سوالیہ نشان۔ جمع یعنی پلرل میں فقرے کے شروع میں ڈو، پھر آئی، وی، یو، دے اور پھر ورب کی فرسٹ فارم اور آخر میں سوالیہ نشان۔ پاسٹ انڈیفینٹ ٹینس میں فقرے کے شروع میں ڈیڈ، پھر فرسٹ، سیکنڈ اینڈ تھرڈ یعنی تھرڈ پرسن یعنی متکلم مخاطب اور غائب اور پھر ورب کی فرسٹ فارم اور پھر سوالیہ نشان۔ فیوچر انڈیفینٹ ٹینس میں فرسٹ پرسن یعنی متکلم کے ساتھ شیل اور پھر فرسٹ فارم اور پھر سوالیہ نشان، جبکہ سیکنڈ اور تھرڈ کے ساتھ پہلے ویل
اور پھر سیکنڈ اور تھرڈ پرسن یعنی مخاطب اور غائب، اور پھر ورب کی فرسٹ فارم اور پھر سوالیہ نشان لگائیں۔ ایگزامپلز آف انٹروگیٹیو سینٹینسز۔ Present indefinite tense. Does he, she, it, name sing a song? Do I, we, you, they sing a song? Past indefinite tense. Did first, second, and third person sing a song? Future indefinite tense. Shall first person, I, we sing a song? Will second and third person, I, he, she, it, you sing a song. Present continuous tense فعل حال جاری یا استمراری موجودہ زمانے اور وقت میں کسی بھی جاری شدہ کام کو بیان کرتا ہے۔ اس کے جملے بنانے کا طریقہ: آئی کے ساتھ ایم، جبکہ پلرل سبجیکٹس یعنی وی، یو اور دے کے ساتھ آر، جبکہ تھرڈ پرسن سنگولر پرسن یعنی واحد غائب کے ساتھ از، اور آخر میں آئی این جی لگائی جاتی ہے۔ اردو فقرے کے آخر میں رہا ہوں، رہا ہے، رہی ہے، رہے ہیں آتا ہے۔ پاسٹ کنٹینیوس ٹینس فعل ماضی جاری یا استمراری جس کام کا گزرے ہوئے زمانے میں جاری رہنا یا ہونا پایا جائے فعل ماضی جاری کہلاتا ہے۔ سنگولر پرسن کے ساتھ یعنی واحد کے ساتھ واز، آئی، وی، یو، ہی، شی، اٹ، آئی کے ساتھ واز، پھر فرسٹ فارم یعنی ورب کی فرسٹ فارم اور پھر آئی این جی لگائی جاتی ہے۔ آئی، وی، یو، دے کے ساتھ ور اور پھر ورب کی فرسٹ فارم اور پھر آئی این جی۔ اردو فقرے کے آخر میں رہتا، رہی تھی، رہتے آتا ہے۔ فیوچر کنٹینیوس ٹینس میں فرسٹ پرسن یعنی آئی، وی کے ساتھ شیل بی اور پھر ورب کی فرسٹ فارم اور پھر آئی این جی لگائی جاتی ہے۔ سیکنڈ اور تھرڈ پرسن کے ساتھ ول بی اور پھر ورب کی فرسٹ فارم اور پھر آئی این جی۔ اردو فقرے کے آخر میں رہا ہوگا، رہی ہوگی، رہے ہوں گے، رہی ہوں گی آتا ہے۔ ایگزامپلز: پریزنٹ کنٹینیوس ٹینس آئی ایم سنگنگ اے سانگ، یو، وی، دے آر سنگنگ اے سانگ، ہی از سنگنگ اے سانگ۔ پاسٹ کنٹینیوس ٹینس ہی، شی، اٹ، سعید واز سنگنگ اے سانگ، آئی، وی، یو، دے ور سنگنگ اے سانگ۔ فیوچر کنٹینیوس ٹینس آئی، وی شیل بی سنگنگ اے سانگ، سیکنڈ اینڈ تھرڈ پرسن ہی، شی، اٹ، یو ول بی سنگنگ اے سانگ۔ نیگیٹو پریزنٹ کنٹینیوس ٹینس آئی کے ساتھ ایم، پھر ناٹ، تھرڈ پرسن یعنی ہی، شی، اٹ کے ساتھ از اور پھر ناٹ، پلرل سبجیکٹس کے ساتھ آر یعنی وی، یو، دے کے ساتھ آر اور پھر ناٹ، پھر ورب کی فرسٹ فارم اور آخر میں آئی این جی۔ پاسٹ کنٹینیوس ٹینس میں تھرڈ پرسن یعنی ہی، شی، اٹ اور آئی کے ساتھ واز اور اس کے بعد ناٹ، پلرل سبجیکٹس یعنی وی، یو، دے کے ساتھ ور، پھر ناٹ، پھر ورب کی فرسٹ فارم اور پھر آئی این جی۔ پاسٹ کنٹینیوس ٹینس میں سیکنڈ اینڈ تھرڈ پرسن یعنی مخاطب اور غائب کے ساتھ ول، پھر ناٹ، پھر بی، جبکہ فرسٹ پرسن یعنی متکلم کے ساتھ آئی اور وی کے ساتھ شیل، پھر ناٹ، پھر بی اور پھر ورب کی فرسٹ فارم پھر آئی این جی۔ ایگزامپلز آف نیگیٹو سینٹینسز: پریزنٹ کنٹینیوس ٹینس آئی ایم ناٹ سنگنگ اے سانگ، پلرل سبجیکٹس وی، یو، دے آر ناٹ سنگنگ، تھرڈ پرسن ہی، شی، اٹ، آر نیم از ناٹ سنگنگ اے سانگ۔ پاسٹ کنٹینیوس ٹینس آئی اینڈ تھرڈ پرسن آئی اینڈ ہی، شی، اٹ واز ناٹ سنگنگ، پلرل سبجیکٹس
you, we, they are not singing. Future continuous tense. First person, I and we shall not be singing. Second and third person, second you and third he, she, it will not be singing. Interrogative. प्रेजेंट कंटिन्यूस टेंस फ़िक्र के शुरू में इज़ और फिर थर्ड पर्सन यानी ही, शी, इट। फ़िक्र के शुरू में आर और फिर प्लरल सब्जेक्ट्स यानी वी, यू, दे। फ़िक्र के शुरू में एम और फिर आई, फिर वर्ब की फर्स्ट फॉर्म और इसके बाद ING इन तीनों के साथ। पास्ट कंटिन्यूस टेंस में फ़िक्र के शुरू में वाज, फिर थर्ड पर्सन यानी ही, शी, इट और फिर आई। फ़िक्र के शुरू में वर, फिर प्लरल नॉन यानी वी, यू, दे और फिर वर्ब की फर्स्ट फॉर्म और फिर ING। फ्यूचर कंटिन्यूस टेंस फ़िक्र के शुरू में विल, फिर थर्ड पर्सन यानी ही, शी, इट और फिर सेकेंड पर्सन यू और फिर बी। फ़िक्र के शुरू में शैल, फिर फर्स्ट पर्सन यानी मुतकल्लिम आई, वी और फिर बी, फिर वर्ब की फर्स्ट फॉर्म और फिर ING आखिर में और फिर सवालिया निशान सबके साथ आखिर में। एग्जाम्पल्स ऑफ इंटरोगेटिव सेंटेंसेस, सवालिया जुमले। प्रेजेंट कंटिन्यूस टेंस इज़ थर्ड पर्सन, I, he, she, it singing। आर प्लरल सब्जेक्ट्स IE, we, you, they singing। am, I singing। Past continuous tense was, I and third person IE, he, she, it singing। were plural subjects IE, we, you, they singing। will second and third person you and he, she, it be singing। shall first person IE, we and you be singing। प्रेजेंट परफेक्ट टेंस फ़िलहाल मुकम्मल, वो काम जो करीब के गुज़रे हुए ज़माने में किया गया हो फ़िलहाल मुकम्मल कहलाता है। प्रेजेंट परफेक्ट टेंस बनाने के तरीके, सेंटेंसेस बनाने के तरीके। थर्ड पर्सन यानी ही, शी, इट इसके बाद है, इसके बाद थर्ड फॉर्म यानी वर्ब की तीसरी फॉर्म, या फर्स्ट पर्सन और सेकंड पर्सन यानी मुतकल्लिम और मुखातिब के साथ हैव और इसके बाद वर्ब की तीसरी फॉर्म। उर्दू फ़िक्र के आखिर में चुका है, चुकी है, चुके हैं, ली है, लिया है, गया है, दिया है आता है। फर्स्ट परफेक्ट टेंस फ़ेल माज़ी बईद, जिस काम का दौर के गुज़रे हुए ज़माने में होना या करना पाया जाए इसे फ़ेल माज़ी बईद कहते हैं। फर्स्ट, सेकंड एंड थर्ड पर्सन तीनों के सेम रोल्स हैं यानी मुतकल्लिम, मुखातिब व गायब। आई, वी, यू, ही, शी, इट के साथ हेड, फिर वर्ब की तीसरी फॉर्म। उर्दू फ़िक्र के आखिर में चुका था, चुकी थी, चुके थे, लिया था, गया था या दिया था आता है। फ्यूचर परफेक्ट टेंस फ़ेल मुस्तकबिल बईद, जिस काम का आने वाले ज़माने में मुकम्मल होना पाए जाए इसे फ़ेल माज़ी बईद कहते हैं, ये मुकम्मल। फर्स्ट पर्सन यानी मुतकल्लिम आई, वी के साथ शेल है और फिर वर्ब की तीसरी फॉर्म। सेकेंड एंड थर्ड पर्सन यानी यू एंड ही, शी, इट के साथ विल है और फिर वर्ब की तीसरी फॉर्म। उर्दू फ़िक्र के आखिर में चुका होगा, चुकी होगी, चुके होंगे, लिया होगा, गया होगा, दिया होगा आता है। Examples of positive sentences, present perfect tense, third person, i.e. he, she, it has sung a song।
First and second person. I, we, and you have sung a song. Past perfect tense. First and second and third. I, we, you, and he, she, it had sung. Future perfect tense. First person. I, we shall have sung. Second and third person. You and he, she, it will have sung. Negative. Present perfect tense. فکر کے شروع میں تھرڈ پرسن یعنی ہی شی اٹ پیر ہیز پیر ناٹ اور پیر ورب کی تیسری فارم. فکر کے شروع میں فرسٹ پرسن اور سیکنڈ پرسن یعنی آئی اور وی یا یو اور پیر ہیو پیر ناٹ پیر ورب کی تیسری فارم. فرسٹ پرفیکٹ ٹینس فکر کے شروع میں فرسٹ پرسن سیکنڈ تھرڈ یعنی تینوں اور آئی وی یو یا ہی شی اٹ اور پھر جسٹ ہیڈ پھر ناٹ اور پھر ورب کی تیسری فارم. فیوچر پرفیکٹ ٹینس فکر کے شروع میں فرسٹ پرسن یعنی متکلم آئی اور وی پھر شیل پھر ہیو پھر ناٹ اور پھر ورب کی تیسری فارم. یا فکر کے شروع میں سیکنڈ پرسن یعنی مخاطب اور تھرڈ پرسن یعنی ہی شی اٹ غائب اور پھر ول پھر ہیو پھر ورب کی تیسری فارم لگائی جاتی ہے. نیگیٹیو سینٹینسز. پریزنٹ پرفیکٹ ٹینس تھرڈ پرسن i.e. he, she, it has not sung. Second and first person you and I, we have not sung. Past perfect tense first, second and third person i.e. I, we, you and he, she, it had not sung. Future perfect tense first person I and we shall have not sung. Second and third person you, he, she, it will not have sung. انٹراگیٹیو سوالیہ جملے بنانے کا طریقہ. پریزنٹ پرفیکٹ ٹینس فکر کے شروع میں ہیز پھر تھرڈ پرسن یعنی ہی شی اٹ پھر تھرڈ فارم ورب کی تیسری فارم پھر سوالیہ نشان. فکر کے شروع میں ہیو پھر فرسٹ اینڈ سیکنڈ پرسن یعنی متکلم اور مخاطب متکلم آئی وی یا مخاطب یو اور پھر ورب کی تیسری فارم لاسٹ میں کویشچن مارک. فرسٹ پرفیکٹ ٹینس فکر کے شروع میں ہیڈ پھر فرسٹ سیکنڈ اینڈ تھرڈ پرسن یعنی متکلم مخاطب اور غائب تینوں کے سیم رولز ہیں اور پھر ورب کی تیسری فارم اور پھر آخر میں سوالیہ نشان. فیوچر پرفیکٹ ٹینس فکر کے شروع میں ویل پھر سیکنڈ پرسن اور تھرڈ پرسن یعنی مخاطب اور غائب یو یا ہی شی اٹ پھر ہیو پھر ورب کی تیسری فارم لاسٹ میں کویشچن مارک. فکر کے شروع میں شیل پھر فرسٹ پرسن یعنی متکلم آئی وی پھر ہیو پھر ورب کی تیسری فارم آخر میں سوالیہ نشان لگائیں. ایگزامپلس آف انٹراگیٹیو سینٹینسز سوالیہ جملے. پریزنٹ پرفیکٹ ٹینس has third person he she it sung a song. Have first and second person I we you sung. Past perfect tense had first second and third I we you they he she it
sung a song. Future perfect tense. Shall first person, I we have sung. Will second and third person, you and he she it have sung a song. Positive. Present perfect continuous tense. फ़िल हाल मुकम्मल जारी। वो फ़ेल जो एक मुकर्ररा मुद्दत या वक़्त से जारी हो और बात करने के वक़्त तक ख़त्म न हो, इसे फ़िल हाल मुकम्मल जारी कहते हैं। प्रेजेंट कंटिन्यूअस के साथ अगर वक़्त बताने वाले अल्फाज लग जाएं तो प्रेजेंट परफेक्ट कंटिन्यूअस यानी फ़िल हाल मुकम्मल जारी बन जाता है। फ़िक्रे के शुरू में थर्ड पर्सन यानी ही शी इट, फिर हैज़, फिर बीन और फिर वर्ब की फर्स्ट फॉर्म पहली फॉर्म और फिर ING, फिर सिंस यानी पॉइंट ऑफ टाइम और फिर फॉर पीरियड ऑफ टाइम। फ़िक्रे के शुरू में फर्स्ट पर्सन यानी आई वी या सेकंड पर्सन यो, फिर हैव, फिर बीन और फिर वर्ब की पहली फॉर्म, फिर ING, फिर सेंस या फॉर। मुआयन वक़्त गैर मुआयन यानी पॉइंट ऑफ टाइम और पीरियड ऑफ टाइम। वक़्त से रहा है, रही है, रहा हूँ उर्दू फ़िक्रे के आखिर में आता है। फर्स्ट परफेक्ट कंटिन्यूअस टेंस फ़ेल माजी मुकम्मल जारी। जिस काम का गुज़रे हुए ज़माने में जारी रहना पाया जाए इसे फ़ेल माजी मुकम्मल जारी कहते हैं। पास्ट कंटिन्यूअस टेंस के साथ अगर वक़्त बताने वाले अल्फाज लग जाएं तो पास्ट परफेक्ट कंटिन्यूअस टेंस यानी फ़ेल माजी मुकम्मल जारी बन जाता है। फ़िक्रे के शुरू में फर्स्ट, सेकंड एंड थर्ड यानी मुतकल्लिम, मुखातिब और गायब, आई वी यू ही शी इट तीनों के सेम रोल्स हैं। इनके साथ हैड और फिर बीन, फिर वर्ब की तीसरी फॉर्म और फिर ING, फिर सेंस, फिर फॉर। उर्दू फ़िक्रे के आखिर में मुआयन वक़्त गैर मुआयन वक़्त से रहा था, रही थी, रहते आता है। फ्यूचर परफेक्ट कंटिन्यूअस टेंस फ़िल मुस्तक़बिल मुकम्मल जारी। जिस काम का मुस्तक़बिल बईद के ज़माने में वक़्त मुकर्ररा मुद्दत तक जारी रहना पाया जाए इसे फ़िल मुस्तक़बिल मुकम्मल जारी कहते हैं। फ्यूचर कंटिन्यूअस टेंस के साथ अगर वक़्त बताने वाले अल्फाज लग जाएं तो फ्यूचर परफेक्ट टेंस यानी फ़िल मुस्तक़बिल मुकम्मल जारी बन जाता है। फ़िक्रे के शुरू में फर्स्ट पर्सन यानी आई वी और फिर शेल, फिर हैव, फिर बीन और फिर वर्ब की फर्स्ट फॉर्म और फिर ING, फिर सेंस, फिर फॉर। या फ़िक्रे के शुरू में सेकंड पर्सन यानी यू या थर्ड पर्सन ही शी इट और फिर विल, फिर हैव, फिर बीन, फिर वर्ब की फर्स्ट फॉर्म, फिर ING, फिर सेंस और फिर फॉर्म। उर्दू फ़िक्रे के आखिर में मुआयन वक़्त या गैर मुआयन मुद्दत से रहा होगा, रही होगी, रहे होंगे वगैरह आता है। एग्जाम्पल्स ऑफ पॉजिटिव सेंटेंसेस मुस्बत जुमले। प्रेजेंट परफेक्ट कंटिन्यूअस टेंस थर्ड पर्सन सब्जेक्ट ही शी इट हैज़ बीन सिंगिंग सिंस मॉर्निंग और फॉर 3 hours। फर्स्ट आई वी एंड सेकेंड यू पर्सन हैव बीन सिंगिंग सिंस मॉर्निंग और फॉर 2 hours। First perfect continuous tense. First I we, second you and third he she it person had been singing since morning or for 2 hours. Future perfect continuous tense. First person I we shall have been singing since morning or for 2 hours. Second and third person
I, we and you, I, we and he, she, it will have been singing since morning or for 2 hours. Negative sentences منفی جملے present perfect continuous tense. فقرے کے شروع میں third person he, she, it, پھر has, پھر not, اس کے بعد been, اس کے بعد verb کی first form, پھر ing, پھر since یا for. فقرے کے شروع میں first second person یعنی متکلم I, we یا حاضر you, پھر have, پھر been اور پھر verb کی فرسٹ فارم اور پھر ing, پھر since اور پھر for. فرسٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس میں فقرے کے شروع میں فرسٹ سیکنڈ اینڈ تھرڈ ان تینوں کے ایک ہی قسم رولز ہیں. متکلم I, we، مخاطب you اور غائب he, she, it، پھر اس کے بعد had لگائیں، پھر been اور پھر verb کی فرسٹ فارم، پھر ing، پھر since یا for. فیوچر پرفیکٹ کنٹینیوس ٹینس میں فقرے کے شروع میں فرسٹ پرسن یعنی I, we متکلم، پھر shall، پھر have، پھر been اور پھر verb کی پہلی فارم، پھر ing، پھر since یا for. فقرے کے شروع میں سیکنڈ پرسن یعنی مخاطب you، پھر یا تھرڈ پرسن he, she, it، پھر will، پھر have، پھر been، پھر verb کی فرسٹ فارم اور پھر ing اور آخر میں since یا for لگائیں. ایگزامپلس آف نیگیٹو سینٹینسز منفی جملے پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس. تھرڈ پرسن he, she, it has not been singing since morning or for 2 hours. فرسٹ پرسن I, we and second person you have not been singing since morning or for 2 hours. Past perfect continuous tense. First, second and third person I, we, you and he, she, it had not been singing since morning or for 3 hours. Future perfect continuous tense. First person I, we shall not have been singing since morning or for 3 hours. Second person I, we and third person he, she, it will not have been singing since morning or for 3 hours. Examples of negative sentences منفی جملے present perfect continuous tense. Third person he, she, it has not been singing since morning or for 2 hours. First person I, we and second person you have not been singing since morning or for 2 hours. Past perfect continuous tense. First person I, we, second person you and third person he, she, it had not been singing since morning or for 3 hours. Future perfect continuous tense. First person I, we shall not have been singing since morning or for 3 hours. Second person you and third person he, she, it will not have been singing since morning or for 3 hours. Interrogative sentences سوالیہ جملے بنانے کا طریقہ present perfect continuous tense. فقرے کے شروع میں has لگائیں، پھر تھرڈ پرسن یعنی he, she, it اور پھر been، پھر verb کی فرسٹ فارم، پھر ing، پھر since اور پھر for، پھر آخر میں کویسچن مارک سوالیہ نشان. فقرے کے شروع میں have پلرل نونس کے لیے، پھر verb کی فرسٹ فارم، پھر فرسٹ پرسن یعنی I, we، پھر سیکنڈ پرسن یعنی مخاطب you اور پھر been، پھر verb کی فرسٹ فارم، پھر ing اور پھر since یا for اور آخر میں سوالیہ نشان لگائیں. فرسٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس میں فقرے کے شروع میں had لگائیں، پھر فرسٹ پرسن یعنی متکلم،
second person مخاطب and third person یا غائب he she it لگائیں اور پھر been پھر فرسٹ فارم پھر ing پھر سینس اور یا فار اور آخر میں سوالیہ نشان لگائیں۔ فیوچر پرفیکٹ کنٹینیوس ٹینس میں فکر کے شروع میں شیل لگائیں اور پھر فرسٹ پرسن یعنی آئی یا وی اور پھر ہیو لگائیں، پھر بین، پھر فرسٹ پرسن پھر فرسٹ فارم یعنی پہلی فارم ورب کی اور پھر ing پھر سینس پھر یا فار اور آخر میں سوالیہ نشان لگائیں۔ فقرے کے شروع میں ول لگائیں اور سیکنڈ پرسن یعنی یو مخاطب کے لیے یا تھرڈ پرسن غائب کے لیے ہی شی اٹ اور پھر ہیو لگائیں، پھر بین، پھر ورب کی فرسٹ فارم، پھر ing، پھر سینس یا فار اور آخر میں کویسچن مارک سوالیہ نشان لگائیں۔ ایگزامپلس آف انٹروگیٹیو سینٹینسز سوالیہ جملے پریزنٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس ہیز تھرڈ پرسن ہی شی اٹ بین سنگنگ سینس مارننگ آر فار 2 hours ہیو فرسٹ پرسن آئی وی اینڈ سیکنڈ پرسن یو have been singing since morning or for 2 hours. Past perfect continuous tense had first IV, second you and third person he she it been singing since morning or for 2 hours. Past future perfect continuous tense shall first person I we have been singing since morning or for 2 hours. Will second person you and third person he she it have been singing since morning or for 2 hours.